تیری۔ استاد ہݨ حال ہے، روزے نال ہی تھوڑے جیہے اوکھے تھئے ودن۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش باش؟ امید کرینداں میرے سارے ویور خیر خیریت نال۔ ویور، میں محمد مرتضیٰ، میرے چینل سرائیکی ولاگ سپورٹ کریسو۔ اڄ تہاکوں چھوٹا جیہا سین ݙکھیندے پئے ہیں، پارکنگ ہے چھوٹی ساول والی، انہیں جنہاں صفائی تھیندی ودی ہے تلہڑ دی، جو کہ انہاں وزٹ کرݨے میں بڑی مشین پیاری جے نال کٹائی تھیندی پئی ہے۔ ݙیکھو ڄلدے پئے۔ پہلے ہی جوان دا چھوٹا جیہا سین بݨا کے نا، شوق ہے میری ویڈیو بݨاوݨی ہے۔ اچھا۔ ہیلو ویور۔ الوا۔ میری ویڈیو ݙیہدے پئے وے آکھ۔ میری ویڈیو ݙیہدے پئے۔ اچھا۔ ابو کیا جا کیتے فون؟ ہیں؟ میݙا۔ ہیں؟ میݙا اپݨا ہے۔ کیا جا کیتے؟ ہیں؟ کشے کانے میں کیتا۔ ہݨ یار تہاکوں سین ݙکھیندے پئے ایں تلہڑ دی نا۔ ݙیکھو سامݨے اینی کٹائی تھیوݨی ہے، بڑی پیاری پیاری فٹنگ تھیوݨی ہے۔ سامݨے اے ٻوٹی چیک کرو، پھل چیک کرو، گلاب دے پھل ہن، ماشاءاللہ بہت ہی خوبصورت پھل ہن۔ ہݨ ایندی کٹائی کریندے پئے تے وت ویڈیو ݙکھیندے پئے۔ جی اوئے۔ ہاں۔ بس ٻیا۔ ݙیکھو جی جوان فٹنگ کریندا ودے سئیں۔ اے تلہڑ سئیں دے وچ آندا رہندے۔ جی، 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 کٹائی تھیندی نا، ایندے وچ آندے تلہڑ۔ چلو ڄلو بس اپݨی پجارو گھن ڄلو۔ ہاں، پجارو ویندی پئی سی، کٹائی کرانی، کٹائی ایندی۔ اے کٹائی اس طرح ایندی سی۔ فٹنگ کر ݙیوں۔ ہاں، پجارو ریڈی۔ ہاں، تیری۔ لا ݙٹھے پجارو کوں، پجارو ایویں حالے ٹینشن ہی ودی ہے تئی۔ اے اندر داخل تھیندی پئی وت اپݨی کٹائی کرݨ اچ۔ آؤ سئیں، کٹائی شروع۔ اوئے زور لا، ختم تھی ڳئی زور۔ اے ݙیکھو سامݨے تلہڑ ݙیکھو۔ اے ݙیکھو تلہڑ اتنا سارا کٹھا تھی کہ مال دا گھاہ نکل آسی۔ واہ استاد واہ، آخری ہے تو آخری ہے۔ ݙیکھو سئیں ہک ڈبہ بریک کے ایکوں کریندے پئے خالی۔ تے ہݨ وت سین چیک کرا، اے ٻکریاں دا گھاہ وی آئی پی نکل کے آ ڳئے۔ ایکوں سٹیندے پئے وت۔ اے ٻکریاں دا گھاہ نکل آئے۔ اے ݙیکھو سامݨے۔ شوق دا شوق پورا تھی نا، ٻکریاں دا گھاہ ہی تھی نا۔ اے جوان سئیں ݙیکھو بس مشین چلائی کھڑے تے کٹی کھڑے، کاپا ٹکا۔ اڄ نا ترائے چکر آئے، ݙیکھو اتنا سارا نکل ہے، ٻکریاں دا گھاہ ہے، مال دا، جیسے کوں سٹ ݙیو۔ واہ واہ استاد واہ، آخری ہے۔ ہݨ کٹائی تھی ونڄے، تھوڑا ویڈیو رکیندے پئے ہیں، بھلا سارے مکمل تھی ونڄے، بعد شروع کریں۔ ݙیکھو جی، اکثر تلہڑ دی کٹائی تھی ڳئی ہے، ݙکھیندے پئے تو تلہڑ دے نال نال ویڈیو کمیندے پئے ہیں۔ تو بالکل نا، تلہڑ دی چنڳی چنڳی کٹائی تھی ڳئی، حالے تھوڑے منہ سائیڈاں رہندیاں پئے۔ سامݨے ݙیہدے پئے وے۔ اے سائیڈ رہ ڳئی، کیونکہ اتھاں مشین نہیں چل سڳدی، اتھاں تھوڑی ہتھاں نال کٹائی تھیسی یا قینچی نال کٹائی تھیسی۔ باقی سامݨے ݙیکھو، بڑا ہی ایچ ڈی بݨ ڳیا، فرسٹ کلاس بݨ ڳیا۔ استاد ہݨ حالے بس روزے نال ہی تھوڑے جیہے اوکھے تھئے ودن۔ باقی ݙیکھو، اتنا سارا تلہڑ تھی ڳئے۔ تے سامݨے ݙیہدے پئے وے، کٹھا تھیا پئے ڈھڳ سارا۔ اے اڄ ٻکریاں دے کوں رڄ کے کھاسن۔ حال یوسف، کھانے کیا ہی وی؟ میں کہ تساں آپ کھانے وے۔ استاد، تیری مشین تاں آخری ہے استاد۔ اس مشین دی کیا بات ہے؟ اے کتنے دی گھدی وے سائیں؟ اے سر مشین فتح پور چوں گھدی سے۔ اچھا۔ اے ہک سال پہلے 17,000 روپے دی۔ او، 17,000 روپے دی۔ ݙیکھا اے کٹائی نہیں ݙیکھو۔ او پاپا ٹوکا۔ چڑی بڑھ ڳئے، ہݨ ویڈیو پہ رکے نہیں تھئی۔ ٹھیک ہے یار، اوکے، اللہ حافظ۔ امید کرنا میری ویڈیو پسند ہے، پسند ہے تو سبسکرائب کر لو۔ اللہ حافظ، I love you، ٹھیک ہے۔